دوستین و شیرین۔ نبشتہ رفیق عادل۔ اے داستان ءِ سیادی گوں ہما دور ءَ انت کہ وہدے تاتاریاں ایرانی بلوچ ڈیھ ءِ سرا ارش کتگ ات۔ ہمے وڑیں دگہ یک داستانے مکران ءِ کلانچ ءِ نامداریں بزرگ واجہ شے نوجوان ءِ سرا ہوں گوستگ۔ گوشنت کہ کلانچ ءِ کوہ تلار ءِ لمبا تاتاری و بلوچانی میانجی ءَ جنگے بندات بوت و ہمے جنگ ءِ تہا کلانچ ءِ نامی ئیں بزرگ شے کوہی ءِ ورنائیں بچ شے نوجوان گوں وتی جوانمردی ءَ جنگ ءِ تہا شہید کنگ بوت و آئی ءِ پت ءِ بدواہ تاتاری لشکر تباہ و برباد و سنگسار بیت۔ تلار ءِ کوہ ءِ لمبا انگت چشیں چیدگ و نشان است انت کہ سنگ انت و مردمی شکلا انت۔ اے واجہ شے کوہی ءِ بددعائی ءَ سنگسار بیتگ انت کہ اے ہبر ءِ گواچنی ءَ دئینت کہ ادا ہونریچیں جنگ و مڑے بوتگ۔ رندانی کٹم ءِ تہا دوستین نامیں سرمچار ورنائے است ات کہ وتی سرمچاری ءَ باز نامدار ات۔ دوستین ءِ سیر و آروس ہمے کٹم ءِ جوانمرد میر لال خان ءِ جنک شیرین ءَ گوں بیگی ات۔ شیرین باز زیباہیں رنگ و دانگ ءَ یک مہدروشمے ات۔ دنیگہ سالونک و بانور وتی جاہ ءَ سر نہ بوتگ اتنت کہ تاتاری لشکر ءَ ارش کت۔ اے ارش پہ بے سمائی کنگ بوت۔ ہمیشکا رندانی کٹم ءَ سرجمی ءَ سلاہ بند و تیاری ءِ ہچ مہکم کنگ ءِ موہ نہ رستگ ات۔ بلے انگت ہرچی کہ سلاہ و جنگی سامان و اسباب دست کپت، آہاں چیزکے مچ کت و پہ دلیری و جوانمردی و سرمچاری ءَ دژمنانی دیم داشت و وتی دیمپانی کت۔ بلے چہ آہانی نگیگی و بیواری گرگ ءَ دژمناں سوب کت۔ بازیں بلوچے شہید بیت انت۔ نوں تاتاریاں بلوچانی سرا ظلمانی ہور کت و آہانی دستاں ہرچی کہ زر و سہر، سلاہ و اسبابے کہ دست کپت، درست برتنت و بازیں بلوچانش دزگیر کت و وتی ہمراہی ءَ گوں وتا برتنت۔ دزگیر کتگیں بلوچانی تہا دو ستیونو ہوں گون اتنت کہ وتی راج ءِ ننگ ءِ پاسبانی ءَ پہ سرمچاری گوں آہاں جنگ کنگا ات۔ آہاں نارواہیں شزا دیگ بوت۔ بلے یکیں دوستین ءَ درستیں ظلم و زوراکی پہ برداشت و دلیری سگتنت۔ بلے شیرین ءِ یات پہ دوستین ءَ نمیران اتنت۔ واب و آگاہی، نندگ و پادآہگ، ہمک ساہت ءَ شیرین ءِ یات و ترانگ و ہیال ءِ دیمپانی ات و آئی ءَ انچو سما بوت کہ شیرین گوں بانوری دنو انیاں وتی رتکگیں دستاں دوستین ءِ دیما انت۔ شیرین ءِ زان پہ زان نندگ ءِ اوستا دوستین ءِ پاد بندوک اتنت۔ ہمے وڑیں بازیں سال زند و مرگ ءِ میانجی ءَ دوستین ءَ دژمن ءِ بندی جاہ ءَ گوازینت۔ اودا شیرین ءِ پت و مات دوستین ءِ راہ چار اتنت، بلے دوستین بیگواہ ات۔ بازیں مردمے ءِ گوشگ انت کہ تاتاری دژمن ءِ دستا ہرکس کہ کپت، آ چہ زندا زبہر بوت۔ وہدے تیوگیں رند ہمے لیکت کہ دوستین گوں سنگتاں دژمن ءَ کشتگ، بازیں ورنایے ءَ چہ لال خان ءَ شیرین ءِ سانگبندی ءِ ہبر آورت۔ شیرین و رستگ و جنین چکے ات و چک ءِ نادینگ شریں گپے نہ ات۔ ہمیشکا میر لال خان ءَ یک ورنایے ءِ گپ پہ سانگ ءِ زیرگ ءَ ہاؤ کت۔ وہدے شیرین ءِ گوشاں کپت کہ منی پت ءَ پہ من دشتارے درگیتکگ، گڑا شیرین سک باز ملور و بے چاڑ و ابیتک و زہیروار بوت۔ پرچا کہ شیرین ءِ دل ءِ سرا ابید دوستین ءِ نام ءَ دگہ چے نبشتہ ات؟ او شیرین وہدے ایوک و تہنا بیتگ ات، پہ گریوگ و زاری و روچ و شپ نشتگ و دوستین یات کتگ ات۔ گوں ارسیگیں چماں یات کتگ ات و گوشتگ ات، چو کہ کوکراں بیارت ہایل ءِ ہالاں، چم پہ راہا من دانکہ چنت سالاں، من نزاناں کہ کد کدی بیتیں، آ کپوت چائی بیاریت احوالاں، روچ و شپ بید کہ ہاو پریاتا، کار دگہ نیست انت نشتگوں نالاں۔ اناگاہ یک روچے ہمے دمگ ءِ گورنر بندیگانی چارگ ءَ بندی جاہ بزاں زندان ءَ کئیت۔ گورنر ءِ چم پہ دوستین ءَ کپنت و یک جوانی و دومی زیباہی و شررنگی، رنگ و دروشم ءَ گورنر حیران بوت کہ چشیں ورنا من گوں وتی کور پمیں چماں نہ دیستگ۔ گورنر بلاہیں پگرے ءَ کپیت و دوستین ءَ گوشیت کہ تو لائق زندان ءَ نہ ئے۔ و گورنر گوشیت، ورنا تو شاہی اپسانی چار و گندا کنئے؟ گورنر ءَ ہما ساعت ءَ سما کپت کہ اے ورنا گوں ہانوادہیں ٹکے ءَ الم ءَ سیادی کنت۔ دوستین ءَ گلیچ ات کہ اپسانی چار ءُ گزار چہ اے کبریں زندان ءَ ءُ بے چراگیں شپانی سیاہی ءَ لک درجہ گہتر انت۔ دوستین باز وش ات ءُ آئی ءَ انچشیں روچے لوٹتگ ات۔ گوشتی، جی واجہ، ہرچی تو بگوش ئے۔ گورنر ءِ گپ ءِ پدا دوستین ءِ دست ءُ پادانی ہتکڑی ءُ بیڑی پچ کنگ بیتنت۔ گورنر ءَ شاہی اپسانی مستر ءَ را حکم دات کہ دو اپس دوستین ءِ دست ءَ بدیت ءُ گوشتی کہ تو اے دوئیں اپسانی نگہبانی ءُ چار ءُ گند ءَ بکن۔ دو اپس دوستین ءِ چار ءُ دلگوشی ءُ نگہبانی ءَ دئیگ بیت ءُ گورنر ءَ دوستین ءَ را گوشت کہ تو بس تچگ ءُ روگ ءِ نام ءَ مگر ءُ اگاں ناں گڑا چہ زند ءَ ہوں دل ءَ بشود ءُ زند ءِ امیت ءَ مکش۔ ہمے وڑا عید ءِ وشیانی روچ ءَ مزنیں مچی بوت ءُ چو سیمی میلہ ءَ برجم بوت۔ لیب ءُ گوازیانی وڑ وڑیں جشن ءُ اپس تاچی ءُ دگہ چن ءُ لانچ بوت۔ اپسانی کماش ءَ گوں گورنر ءَ دوستین ءِ مزن ستا ءُ توسیپ کت ءُ گوشت کہ دوستین ءُ آئی ءِ سنگت ءُ ہمراہ ءَ وتی اسپ باز کاہ ءُ کدیم ءُ جہد کتگ۔ آئی ءَ دوستین ءَ گوشت، عید ءِ وشی ءَ تو ءُ تئی سنگت ہم اے بور تاچی ءَ وتی وتی اپس تاچی ءَ پیش بدار انت۔ دوستین ءُ آئی ءِ سنگت وتی اپس ءَ سوار بنت ءُ دوئیں گورنر ءِ کرا کاینت ءُ گوشنت، اللہ نگہبان۔ گورنر ءَ سلامی دئینت ءُ دیم پہ وتی مرادانی گنجیں دوارجاہ ءَ۔ گورنر یکبرے حیران بیت کہ اے چون؟ اشاں منی چمانی دیما وتی بور گوات ءَ داتنت۔ پدا آئی ءَ دل ءَ ہیال کت کہ چو نہ بیت ءُ گورنر چہ زار ءَ ترکگی ات۔ نوں آئی ءَ وتی سپاہیاناں حکم دات کہ ہر رنگ ءَ بیت، اشانی پشت ءَ بکپیت ءُ ہرچی کہ بیت، زندگ ءَ دزگیر بکنیت یا مردگی جاگہ ءَ بیارتش۔ گورنر ءِ سپاہیگ سک دیر ءَ آہانی پشت ءَ کپتنت، بلے آ دوستین ءُ آئی ءِ ہمراہ ءِ اپسانی پد ءُ نشانانی گرد ءُ گبار ءُ دنز اشوں نہ دیستنت، پمیشکا بے سوب بیتنت ءُ پدا واتر اتنت۔ دوستین ءُ آئی ءِ ہمراہ چہ بازیں ہند ءِ برگ ءَ داں وتی ڈیہ ءُ آپریچ ءَ سر بیتنت۔ آہاں وتی دیار ءَ چم کپتنت۔ آہانی چماں یک نوکیں رژنے ودی بوت۔ چہ درستاں مستریں شادہی یکے پہ آہاں آزاتی ات کہ مزنیں مدتے ءِ جتائی ءُ دیریگیں وہدے ءَ پد چہ دژمن ءِ دستاں در اتکگ ءُ وتی ملک ءَ سر بیتگ اتنت۔ دومی پہ دوستین ءَ دگہ وشی ءِ گپ چے بیت؟ دوستین وتی وازدار شیرین ءِ یات ءُ گیراں۔ نوں دوستین ءِ دل ءِ درکگ ود اتنت کہ کدی وتی وابانی شیرین ءَ بگنداں۔ بلے آئی ءَ چشیں دل واہ ءُ رازدارے دست نہ کپتنت۔ جنگل ءَ دوستین ءِ چم پہ یک گونڈوے ءَ کپتنت کہ وتی پساں چارینگ ءَ ات۔ دوستین ہمے چک ءِ گورا شت ءُ گوں مزن واہگے جستی کت، گونڈو، باریں تو چو ملور ءُ پریشان ئے؟ بچک ءَ پسہ دات، چے بگوشاں کہ منی برات ءَ دراجیں مدتے بیت کہ آ تاتاریانی زندان ءَ بندیگ انت ءُ باریں آئی ءِ حال چی انت، زندگ انت کہ مرتگ۔ شیرین کہ آئی ءِ نام گپت ءُ دشتار بیتگ، مرچی شیرین ءِ آروس گوں دگہ دوستین نامیں ورنایے ءَ بیگ ءَ انت۔ گونڈو ءَ نزانت کہ اے منی برات ہما دوستین انت۔ دوستین ءَ گوں ہمے گپ ءَ وتی کسانیں برات گپت ءُ بگل ءَ کت کہ وتی برات دوستین، تئی برات دوستین مناں۔ پدا دوستین ءَ شیرین ءِ بابت ءَ جست کت۔ گونڈو ءَ حال گپت ءُ دوستین ءَ زانت کہ منا کس پجا نیاریت ءُ پمیشکا آئی ءَ مچی ءِ تہا گوشت کہ من یک شاعر ءُ گشندہ یے آں۔ من کہ ادا سیر ءِ حال اشکتگ اتکگاں۔ نوں منا تمبورگ ءُ سروزے بدیت۔ آہاں ہما ساہت ءَ سروز ءُ تمبورگ آورت ءُ دوستین ءِ دست ءَ دات انت۔ دوستین ءَ ہما شعر کہ شیرین ءَ روان داتگ ات، چو کہ جمبر گورتگ انت سیاہ موشیں، مسکیں کوچگ ءَ بے دوشیں، کوراں ہار کتگ کوہ پروشیں، زید ءُ ملپداں گل پوشیں، من تئی راہسرا چاراناں، داگاں بر دل ءَ داراناں، ساہ ئے تو منی ارواہ ئے، 4 سال گوستگ انت بیگواہ ئے، سودا انت منی نوں ساہ ئے، تو گر زندگ ئے زوتا بیا۔ ادا دوستین برجمیں دیوان ءِ تہا دل ءِ زنگاں گوں گالاں ریچگ ءَ ات۔ شیرین ماں بانوری قلعہ ءِ تہا پر ارسیگیں چماں سمبہتگ ءُ ترونگلیں ارساں شلگ ءَ ات۔ دزگوہار شیرین ءَ اے حالت ءَ گندنت ءُ گوشنت کہ وشیانی چشیں ساہتاں تئی چم انگت ارس شلنت۔ انگت شیرین ءَ وتی دزگوہاراں ہچ پسو نہ داتگ ات کہ شیرین ءِ گوشاں دوستین ءِ شادیں گالوار کپت کہ گوں شیرین ءَ وتی دل ءِ زنگاں ریچگ ءَ ات۔ کمیں ساہت ءَ ساری کہ شیرین ءِ چم ارسیگ اتنت۔ چہ گل ءُ شادہی پہ دلوشی آئی ءِ پیشانی ءِ کرچک چو آدینک ءَ ساپ ءُ سلہ بیتنت۔ شیرین ءَ وتی پلیں دزگواراں ہمے جست کت کہ اے شادیں گالوار کئیگ انت؟ اے منی وابانی سالونک، خیالانی دنیا، وشیانی ہزار بہشتیں دوستین ئیگ انت۔ شیرین ءَ چکے راہ دات کہ برو حالے بگر۔ وہدے کہ گونڈو ءَ دوستین ءِ نام ءِ حال دات، شیرین ءَ دودانی پاسداری نہ کت ءُ ہنچو ماں دوستین ءَ دل پہ دل بوت۔ وہدے کہ گونڈو ءَ دوستین ءِ نام ءِ حال دات، شیرین ءَ دودانی پاسداری نہ کت ءُ انچو شت گوں دوستین ءَ دل پہ دل بوت۔ نوں ہرکس حیران بوت کہ ہو، اے ہما دوستین انت کہ شیرین پر آئی ءِ ہاترا چنچو زروک ءُ ہدوک بوتگ۔ پدا دیوان ءِ نشتگیں دراہیں مردم دوستین ءَ بگل گیر بوتنت ءُ ماں وتی گرمیں گورامبازاں بیتنت۔ سالونک کہ دیوان ءِ تہا نندوک ات، پہ ملا ءِ نکاح دئیگ ءَ آئی ءِ نام اوں دوستین ات۔ انچو پہ شان ءُ شرپ پاد اتک ءُ دوستینی بگل ءَ کت ءُ گوشتی، دوستین، من ءَ پہل بکن کہ ما ہمے سرپد بیتگیں کہ تو اے دنیا ءَ نیست ئے۔ من پمیشکا تئی امانت ءِ تہا دست مانجنی کتگ ءُ پرے ناتوامیں بار ءِ من کوپگانی زیرگ ءَ دیم ءَ اتکگاں۔ نوں تو کہ پہ سلامتی اتکگ ئے، تو وتی امانت ءَ وت بزیر۔ انچو کہ شیرین پیسرا تئی نام گپت بیتگ، شیرین انگت تئی وابانی بانور انت۔ دوستین چہ سالونک ءِ گپاں انچو آئی دل وش کت ءُ گوشتی، منی برات بلوچ، بلوچ پہ زبان، پمیشکا من تئی کول ءَ نہ وراں۔ دیوان ءِ تہا مردماں گوشت، دیوان برجاہ انت، نوں چیا داشتگ؟ بیا ات پدا گوں ہما دوستین ءَ نکاح وانگ بہ بیت۔ اے رنگ ءَ دوستین ءِ نکاح وانگ بوت، چو کہ اے بابت ءَ شاعرے گوشیت، مرد ءُ جنین بیتنت سہی، دوستین ءَ اتک و کہی، سالونک ہم دوستین ات پہ نام، گوشتگ گوں دیوان ءَ تمام، دوستین کہ اتک سر سلام، شیرین انت نوں پہ من حرام، ہرچی کہ من داتگ وج ءُ مال، باتنت پہ شیرین ءَ ہلار۔ دوستین ءِ گوں مہدروشم ءَ بیتگ نکاح گوں دم دم ءَ۔ اے وڑ ءَ دراجیں مدتے ءِ جتائی ءَ پد پدا دو ستک دل یک رندے پدا ہور ءُ یکجاہ بیتنت ءُ ہزار واہگی نوکیں زندے بنداتش کت۔ ماہتاک بلوچی، کوئٹہ، مئی 2014۔ History maker Balochi.